تیرے دن آئے نی پاک نیکی اب فیس کھنا قسم پک قصا نہ تو دورا سے اندو نو دا خیر نی تپننے یعنی کھے ارپننے نے آنن ارپرونم یعنی نے تپرونم نن کھے دے اس بروئے نے اسلام شاہ پرونم یعنی نے تپرونم نے آنن ارپرونم نیا خزنا زٹی ساتان نے سمافت اب احساس نے منت نے وفافت می دونوں نا خدا سے اس کی نے خدا پت راست دا دے کنن مجدور نے گنافت ترس کم پانا نیا رحم کب پانا نیا ترسنا کب پرونم رحم نن کم پرونم ننکی دے اس بروئے نے اسلام شاہ پرونم یعنی نے تھی پرونم نے انن پر پرونم نند دروس سنت سنم نے احساس متو نمتو قدر محبت یعنی اخلاص متو پین سو جا سنت نی پین والے سمجھاس متو ایلو دنیا کل نہ نام سس تین آس متو یعنی نی خم بننے پورا کم تب بننے نی انن پر پرونم یعنی نی خم پرونم نن کے دے اس بروئے نے اسلام شاہ پرونم یعنی کے ارپننے ارکم تپننے خیرنی تپننے دونوں با پردہ دونوں پردہ نشین کا صفت ننا منان کی نا وڑنا سین کا صفت نما نازا توڑو نا زنین کا صفت دن کے منظور دونوں گوش نشین کا صفت دن کی چیتا دونوں گوش نشین کا صفت بن پائی تا تھے نانا شہروں میں رات نانا بن پائی تا تھے نانا شہروں میں رات نانا نمے نن بم پرونم ایتس نا ال پرونم نن کے دے اس بروئے نے اسلام شاہ پرونم دیر دن نائے نی پا نی کے اب فیس کنا قسم پک قسنا تو دور سے اندو نو دا خیر نی تپننے یعنی کہ ارپننے نے انن ارپرونم یعنی نے تپرونم نن کے دے اس بروئے نے اسلام شاہ پرونم دیر دن نائے نی پا نی کے اب فیس کنا دیر دن نائے نی پا نی کے اب فیس کنا دیر دن